اڪبر خان، اسان سچ ٻڌائڻ جي لاء تيار آهيون ته پوء ويهڻ جي ڪهڙي ضرورت آهي؟ ڪوڙ کان هٽي ڪري صحيح صحيح ٻڌايو ته مون خلاف توهان کي ڪنهن ڀڙڪايو؟ سانول. منصور خان. غلط نه آهي چيو، اسان کي ڀڙڪائڻ وارو اهو منصور خان اٿئي. اڪبر خان تنهنجي ڪروڌ جي مون کي اڄ خبر پئي. هاڻ ته پڪ ٿي آهي ته چاڪر خان کي تو زنده ناهي ڇڏيو. چئي ڇڏ دلاور کي ته چاڪر زنده يا مرده ته ڇا، پر اڪبر خان چيو آهي ته ان جي قبر جو نشان به توهان کي ڪونه ملندو. اڪبر خان مڃڻ کان انڪار ٿو ڪري ۽ ان جو چوڻ آهي ته چاڪر خان جو لاش ته ڇا، پر هن جي قبر جا توهان کي نشان به ڪونه ملندا. مرندو. اهو ڪميڻو هاڻي منهنجي هٿان مرندو. هاٿي ليٽائڻو آ دلاور خان، هاٿي ليٽائڻو آ. ڇا تون ان هاٿيء کي ليٽائڻ ۾ ڪامياب ويندين؟ رئيس دلاور خان، ان اڪبر خان کي مان ماريندس. مان. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.